ابا ڏي خبر پاڻ وارو ڪم ڪري آيون نه. ها چاچا ڪم ٿي ويو فقير. ها. پر 30 رپيا پيٽرول رات چڙهيو گهوڙا صفا تباهه ٿي ويا آهيون. بابا ڇا ٿيو؟ ۽ پينٽر وارو انهن تي پئسا ويا انهن ڪل چونو گهرايوسين ڪاڳر هيڏانهن هوڏانهن نمبر پينسل الاء ڇا ڇا 25 هزار خرچ ڪري آيو آهيان پاڻ 5000 منهنجا اي ابا مون توکان ڪم ۾ پيو پڇايان تون مونکي ريٽ پيو ٻڌائين. السلام عليڪم بنگالي بابا. وعليڪم السلام وعليڪم السلام ويهو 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 ويهو. مس ڳولي توکي لڌو آ اسان جتي ڪٿي تنهنجا نالا لکيا پيا آهن بورڊ وڏا وڏن اکشرن ۾ نالا لکيا پيا آهن اسان ٻڌي ٻڌي تڏهن آيا آهيون اسان جو بابو منهنجا نالا پوري شهرن ۾ مشهور لڳا پيا آهن آئون مشهور ماڻهو آهيان بنگالي بابا جي نالي سان. تڏهن پڙهي تو ته رهيا آهيون اسان کي اهڙو ڪو تعويذ ڏي بيروزگار ٿي اسين جيترو ڪمايون ته هتان ڪمايون هوڏانهن وڃي هتان ڪمايون هوڏانهن وڃون پوري ڪونه ٿي پئي اهڙو ڪو اسان کي تعويذ ڏي تو اسان کي ڪو. بابا هڪڙي مائي ڀوري رنگ جي قد جي ڇوٽي آ پر هلڻ وقت ٿورو ٽنگ کان منڊڪائي ٿي. ابا اها توهان جي پويان لڳي آ توهان کي ويڙها تعويذ ڪري ڇڏيا اٿس جو توهان جي گهر مان جهيڙو وڃي ئي ڪونه ٿو توهان جي گهر ۾ ڦاڪا جهيڙا ڦڏا لڳا پيا اٿو بابا ڇوٽي رنگ ڀوري رنگ جي مائي ۽ ڇوٽي قد جي ابا ٽنگ کان ٿورو منڊڪائي ٿي ابا. ڏٺئي؟ ادا ڏٺئي؟ فقير واهه سچو اٿو. سچو اٿئي فقير. سچو آ سچو. توکي اڳي ئي پئي چيم. اها پنهنجي اديء جي پيو ڳالهه ڪندين. پنهنجي ادي ته لنگڙائي ٿي گهر ۾. پنهنجي ادي؟ ها اديء جي پيو ڳالهه ڪري. پوء؟ پوء هل ته هلون ٽاڪوڙا ڏيون ته. هل پوء هن کي ٽاڪوڙا ڏيون پوء اچي ڏسون ڳالهه ڪري ها. ٽاڪوڙا اسين هن کي ڏيون اسين ته ٽاڪوڙا ڏيونس. ابا ابا منهنجي مٺائي منهنجي مٺائي ابا. ڪجهه خيال ڪر پرايا گهر ٿو ڦٽائين. وي مون کي ڪهڙي خبر کلي پيا ڪو هنن جي گهر ۾ ڪا منڊي مان آئي مون ته مون ته ڌڪو هڻي ڇڏيو. وڃ. ڌڪو لڳي ويو ابا. ابا وي ابا وي ڇوڪرا ابا تو خبر تو سان خير آ. ها سائين منهنجي هڪڙي ڇوڪريء سان اک لڙي آهي بابا شادي ڪونه ٿو ڪرائي. پڻهين شادي ڪونه ٿو ڪرائي جو ڇا توکي آئون شادي ڪرايان ڇا. اسلام عليڪم بنگالي بابا. وعليڪم سلام. بنگالي بابا. ها بابا ٻڌاء نه. ڪو اهڙو تعويذ ڏي ڪو اهڙو تعويذ ڏي جو مان پيپرن ۾ پاس ٿي وڃان. ابا ڇا ڄاڻ پيپرن ۾ تون پاس جو ٿيو وڃين. سائين هينئر مان ميٽرڪ جا پيپر ڏنا آهن ته مون کي ڊائوٽ ٿئي پيو ته آئون فيل نه ٿي وڃان ڇو ڪي مون پڙهائي ۾ ايترو ذهن نه ڏنو آهي. ٻيو ڇا ۾ ذهن بابا تو ڏنو آهي؟ اهو ٽڪ ٽوڪ ۾ ذهن ڏنو آهي ٽڪ ٽوڪ ٺاهيندو آهيان آئون. بابا تو ٽڪ ٽوڪ ۾ ذهن ڏنو آهي باقي ابا تو تعليم تي ذهن ڪونه ڏنو. اڄڪلهه دور هلي پيو نه جنهن کي ڏسو ٽڪ ٽوڪ ٿو ٺاهي ته منهنجو روح به چوي ٿو بنگالي بابا ته مان به ٽڪ ٽاڪ ٺاهيان. ٽڪ ٽاڪ ۾ ابا تنهنجا گهڻا فالوور آهن؟ 2 لک منهنجا فالوور آهن ۽ 3 ملين منهنجا لائيڪ آهن. ابا تو ها صحيح آهي. ابا تنهنجو رڳو ڌيان ٽڪ ٽاڪ تي باقي تعليم تي تنهنجو ڌيان ئي ڪونه هو. ابا امتحان ته سال ۾ هڪڙو چڪر ٿو ٿئي. اوچتو تاريخ اچي وئي پيپرن جي. سمجهين مون کي خبر ئي ڪانه پئي. اي بابا ڇڏيو انهي ٽڪ ٽوڪ کي بابا تعليم پرايو بابا تعليم پڙهو پنهنجي ملڪ جو ابا نالو روشن ڪيو انهي ٽڪ ٽوڪ مان ڇا ملندو نوان جوان اي بابا تعليم تي ڌيان ڏيو تعليم آهي جيڪو توهان پڙهو بابا پنهنجي ملڪ جو نالو روشن ڪريو نه ڇڏيو ٽڪ ٽوڪ کي. بنگالي بابا اسان جي سياستدانن ڪرپشن ڪري سڄي ملڪ جو نالو پوري دنيا ۾ روشن ڪيو آ. هاڻي بنگالي بابا مون کي ڪو تعويذ ڏي ته آئون پنهنجي بابا سائين جو جيڪو آ نه نالو روشن ڪيان. ابا تعويذ جا 5000 روپيا لڳندئي. ها 5000 کڻي آ توکي تعويذ ڏيان اهڙو جو تنهنجي پيء جو نالو پوري دنيا ۾ روشن ٿي وڃي. بنگالي بابا اهو منهنجي والد صاحب جو نالو ڪيئن روشن ٿيندو؟ ابا اهو آسان ڪم آ پٽ آسان ڪم آ. ها؟ ها. پوء جلدي ٻڌاء. ٻڌاء تنهنجي والد صاحب جو نالو ابا ڇا آهي؟ ڦوٽو. ڦوٽو نالو آهي نه ته ڦوٽو لکي هيٺان بلو ماري ڇڏ تنهنجي پيء جو نالو روشن ٿيندو ابا. اهو ته آئون پاڻ به ڪري سگهان ٿو، توکي 5000 ڇو ڏيان؟ اڙي پوء مون ڏانهن ڇا جي لاء؟ تون وڃائيندين. اي وڌ وڃ وڌ فارمي چڪر پڇين پاڻ يار مشهور ئي ڪونه ٿيون پاڻ کي لائق ئي ڪونه ڪري اهو نه پڇي اچيس ته تون ڇو ويٺو آهين اڃا؟ بنگالي بابا بابا شادي ڪونه ٿو ڪرائي. اي آئون هتي ڪو شادي خانو کولي ويٺو آهيان جيڪو به اچي شاديء لاء. السلام عليڪم. وعليڪم السلام. بابا بنگالي بابا تون ئي ڀت تي لکيو پيو هو. بابا ڊاڙائي ڇڏ. ڏسي ڏس ته هتي تعويذن جي لاء ويٺو آ. اسان جي ڳوٺ ۾ ماڻهو بيوقوف روز روز نوان عامل هتي ويٺا آهن.